السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم، شخباركم يا جماعة الخير؟ طمنونا عن حالكم، عساكم زينين يا جماعة الخير. والله دحجوا انا شفت ناس مساطيل كثيرة وناس غشيمة ومهبلة على التيك توك وعلى كواي كثيرة، بس مثل هالزلمة هذا سبحان الله انا ما شفت. تعصد لي جاي وين تريد؟ البارحة جاء علينا يقول اريد الحلقة الأخيرة من مسلسل كأس العالم. اول البارحة قلنا اول زلمة يريد يصير مشهور، قلنا له انشر على البرامج، على التيك توك، على تصير مشهور. رايح مصور حاله وحاط حاله على حاله الواتساب. يا جماعة لا تنسونا من ال like وال explore. شلون رايكم بهالزلمه؟ اي بالله انا على ما اظن انه فات البيع عنده شو اسمه القشر الثابت، ثابت ولا المتحرك الفات اليوان؟ المغشوش مغشوش. مغشوش، يمكن انه اخر قشه 50. لا. على الشوارب.